اللہ تعالی نبی فرمائیں کہ دین خیرواہی واسطہ اللہ ہے گا، اللہ واسطہ خیرواہی شیں۔ سنتاں بیان بکنیں مردمانا، آئی سنت طرفا، آئی نظام طرفا، آئی قانون طرفا، یا کہ بلدیات قوانیناں کجامیں کہ آ تئی جند فائدہ واسطہ ہیں۔ وتی بندگی حکما داں کہ منی بندگی واسطہ بکنے، اودا اللہ تعالی او تئی مات فتانی خدمت روکیں۔ سیمی حق انسانانی توکا آ سمجھانا اللہ مئے سرا ایر کتا مات فتانی حق ہیں۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. گوستگیں چیزے پروگرام توکا کہ ما حقوق العباد بارہا شمے خدمتا گپ جنگا تاں، ہنچک من گوشت کہ کمو موضوع طویل ہیں، دراج ہیں۔ اے تقریباً ہفت ہشت قسطہ تک رو، پرچہ کہ یک قسطی مردم بکن تو سک لمبا بی، گھنٹے دو گھنٹہ تک پدا اے واٹس ایپانی توکا نہ رو اور شنگ بوت کت نہ کن۔ تو پمشا ما اشیا 10 منٹ، 15 منٹ، 20 منٹ ہمے اندازہ ویڈیو بنائینان شمے خدمتا رہ دیگا آیاں۔ حقوق العباد بارہا ہنچوک ما گپ جنگا تاں کہ حقوق العباد یک بندے دومی بندے سرا حق، چونکہ اے دین اسلام کہ اللہ رب العالمین مارا شمارا داتا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، انما الدین نصیحہ، اے دین یک خیرواہی ہے۔ اے پورے اسلام مئے واسطہ یک بلائیں خیرواہی ہے چہ اللہ طرفا کہ مارا خیر درسا داں۔ اے خیرواہی ہے، صحابہ جست کو، لمن یا رسول اللہ، اے دین کئی واسطہ خیرواہی ہے؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، للہ ولرسولہ ولکتابہ ولأئمة المسلمین وعامتہم۔ اللہ تعالی نبی فرمائیں کہ دین خیرواہی واسطہ اللہ ہے گا، اللہ واسطہ خیرواہی شیں کہ ہما اللہ کہ آئی مارا وتی بندگی و عبادت حکم داتا، ہما کار کہ اللہ مارا کاران کنگی حکم داتا، اور ہما کار کہ اللہ مارا چا کاران روکگے و منع کنگے حکم داتا، ما اللہ حکمانی پاسداریا بکنیں۔ ہما کار کہ آنی مارا کنگیں حکم کہ ما ہم بکنیں، نمازیں، روچگیں، حجیں، زکاتیں، صدقہ و خیراتیں، مات فت خدمتیں، ہمسایگ خدمتیں، یتیم و مسکیناں نان وارینگیں، اے کار کہ مارا اللہ حکم داتگ ما اشاں بکنیں، اے کارا ما حسب استطاعت بکنیں۔ اور ہر آ کاری کہ اللہ مارا منع کتا، دروگ بندگ، شرک کنگ، مردم کشگ، حرام ورگ، سود ورگ، بدکاری کنگ، غیبت کنگ، زاہ دیگ، یا کہ ناف و کیل توکا کمی و گیشی کنگ، دروگیں قسم ورگ، دگرا بہتان جنگ، اے کار کہ اللہ مارا منع کتگاں، اشاں مکنیں، اشاں چہ وتارا بروکیں۔ اللہ خیرواہی ہمشیں۔ ولرسولہ، اور اے دین خیرواہی واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی قائد بمنیں، وتی رہبر و رہنما بمنیں، آئی سنتانی سر عمل بکنیں، آئی شریعت نظام نافذ کنے کوششا بکنیں، وتی سرا وتی ملک توکا آئی سنتاں بیان بکنیں، مردمانا آئی سنت طرفا، آئی نظام طرفا، آئی قانون طرفا دعوت بدیں اور ہما دعوتا، ہما نظاما، ہما قانونا وتی سرا نافذ بکنیں اور دگر سرا ہم نافذ کنیں، کوششا بکنائینیں۔ اے اللہ تعالی رسول صلی اللہ علیہ وسلم حقیں مئے سرا، سمجھینا۔ ولکتابہ، اور اے دین نصیحت خیرواہی اللہ کتاب واسطہ، اللہ کتاب اللہ قرآن ہے، یعنی قرآن مجید کہ اللہ مارا داتا، اے واسطہ نہ کہ قرآن ما پوشانی توکا بکنیں، لوگا بند بکنیں۔ اے واسطہ نہ کہ اشیا ما صرف مردگانی واسطہ بوانیں۔ اے واسطہ نہ کہ اشیا ما صرف تعویذ بکنیں، ملا مارا سمجھنا تعویذ دیاں تو ما ایتی گٹا ببندیں۔ اے واسطہ نہ کہ ما اشیا صرف ما زمین سرا، جائیداد سرا مریں، ما قرآن سرا وجہ قسم وریں۔ اے قرآن اے واسطہ نیتکا۔ اے قرآن توکا اللہ مارا یک راہ یہ روگ طریقہ گوشتگن گوں۔ ہما راہ کہ آ مارا جنت آ با اور ہما راہ کہ آ مارا چہ جہنما بچارینی۔ اللہ مارا گوشتگ گوں کہ اے راہ، اے کار انک تو جنتا روے اور اے کار جہنم راہ انک تو جہنما روے۔ اے کار مارا اللہ گوشتگن گوں۔ اشیا نوں ہما وقت من زاناں کہ کجام کار انت، کجام عقیدہ انت، کجام عمل انت، کجام گفتاراں، کجام گوشدارگاں، کجام چارگاں کہ آ منا جنتا براں اور آ کجام خبر انت، آ کجام فعل انت، آ کجام کار انت، آ کجام چارگاں، آ کجام گوشدارگاں کہ چاہاں اللہ ناراض بیت تو آ منا جہنما براں۔ تو اللہ رب العالمین وتی قرآن مجید توکا اے بیان کتگاں، ما قرآن مجیدا بوانیں۔ اور اللہ نبی فرمائیں چارمی، ولأئمة المسلمین، مسلمانان امام، حاکم، سمجھنا، حاکم جائزیں کار، کہ آ تئی سمجھنا فلاح واسطہ کہ آ گوں اسلام نہ ٹکرائناں گوں، آ کار ہما سمجھنا کہ آ تئی جند فائدے واسطہ آہانی اطاعت بکن۔ مثلاً حاکمہ یک قانونی پاس کتا مخدرات خلاف یا روڈ قوانین خلاف، سمجھنا قوانین یا کہ بلدیات قوانین کجام کہ آ تئی جند فائدے واسطہ ہیں، آئی حکومت اطاعت کنگ، حکومت سمجھنا گپ زورگ، حکومت گپانی سر عمل کنگ تئی سرا واجب ہیں۔ اے خیرواہی قرآن مارا دیگا ہیں گوں سمجھنا۔ اگر حکومت چی غلطی بوگا ہیں، سمجھنا، آئی سرا صبر بکن، اللہ چے دعا بلوٹ، آئی سرا خروج مکن، آئی توکا فتنہ و فساد پیداک مکن، خوریزی مکن، بلکہ صبر بکن، اللہ کرا رجوع بکن، جائزیں مطالبات آ پرامن بباں، ترا وتی حکومت گوں حاصلاں حق ہیں کہ تو وتی مطالبت بکنے، بلے ایک آپ خوریزی بھی ہے یا فتنہ فساد بھی ہے، اے جائز نہیں، سمجھنا۔ اور اگر چاہیے غلطی بوگائیں، آئی نصیحت بکن کہ اے کار خراب ہیں، اے کار غلط ہیں۔ اہل علم ہما کہانا اللہ علم داتا حکومت نصیحت بکنا، سمجھنا۔ اور عامت الناس ہم حکومت سمجھنا شریں کاران حمایتا بکنا۔ اے نہیں کہ ما، مئے ملکان توکا چونکہ جمہوریت ہیں، منی پارٹی خلاف، منی پارٹی نہیں بلے حکومت آئیں، نو آگا شریں کارے بکن منی مخالفتا کنا۔ خرابیں کار ویسے مخالفت بھی، بلے شریں کارا ہو ما آئیا نکتہ چینی کنا، نہ لوٹاں کہ آئی شریں کارا بکن، آئی شریں کارے درمیان رکاوٹ بنا۔ اے اسلامی چیز نہ، اے شرعی چیز نہ، بلکہ یک حکومت شری کنگا ہیں، آئی ما شری موقع بھی دیاں۔ اے نہ کہ چا شری چاہی فج بگراں، او آ شری دیما رکاوٹ بباں، آئی میلاں تک باندا من برو ہما کارا بکناں، اے جائز نہیں، بلکہ آئی تعاون بکناں تاکہ وتی ہما شریں کارا، خوبیں کارا دیما ببارت و برسینی۔ اے حقوقاں کہ اللہ ہمارا داتگاں، و عامتہم، اور عام مردمانا واز بکنیں، نصیحت بکنیں، تا سمجھنا تبلیغ بکنیں، نہی عن المنکر بکنیں، امر المعروف بکنیں، اور آنا خیرواہی طرفا بریں۔ سمجھنا تو چمے خیرواہی حقوق العباد، انچک من پیسرا بیان کو کہ اولی حق اللہ ہے گئے، دومی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے گئے، سیمی حق کہ اللہ رب العالمین آئیا بیان کنگائیں، گوں وتی توحیدا چہ بعد آئیا بیان کنگائیں، آ مات پت حق ہیں۔ سمجھے نا؟ کجا کہ اللہ رب العالمین وتی بندگی حکما دنک، منی بندگی عبادتا بکنے، اودا اللہ تعالی تئی مات پتانی خدمت ہم ترا حکما دیگائیں گوں۔ انچو کہ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ تئی رب فیصلہ ہیں، تئی ربا فیصلہ کتا، یعنی تئی ربا ترا حکم داتا، فیصلہ کتا کہ ألا تعبدوا، اے پیغمبر، بغیر اللہ دگہ کسی بندگی عبادتا نہ کنے، نہ یکے دیما سجدہ بکن، نہ یکے دیما رکوع بکن، نہ یکے دیما قیام بکن، نہ چہ یکیا برو سمجھنا دعا و استغفار بکن، نہ چہ قبریا، نہ چہ پیریا، نہ چہ غوثیا، نہ چہ قلندریا، نہ چہ پیغمبریا، نہ چہ ملائکیا، درست مخلوق عاجزاں، بغیر اللہ دگہ کس کت نہ کن۔ اللہ تعالی فرمانی، بغیر اللہ دگہ کسی بندگی عبادتا نہ کنے، وبالوالدین احسانا، اور گوں وتی مات پتاں نیکی بکن۔ اللہ تعالی وتی عبادتا فوراً بعد دومی سمجھنا، انچو کہ شرک مستریں گناہ ہیں، شرکا بعد مستریں گناہ مات پت نافرمانی ہیں۔ انچو کہ مشرک جنتا نہ رو، اللہ نبی فرمائیں، مات پت نافرمان ہم جنتا نہ رو۔ بلے نمازی ہے، بلے حاجی ہے، بلے مات پتاں تکلیف دیگا ہیں، مات پتی ناراض کتگاں، مات پتانا گپا زورگا نہنگو، مات پت چاہی شزر زاں، تو اے وڑیں چک جنتا نہ رو، تا مات پتاں راضی نہ کن۔ اللہ تعالی فرمانی دگہ جاگہے سمجھتے نا، فرمانی، قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا۔ بیایت، اللہ تعالی فرمانی، پیغمبر بگش، تعالوا بیایت، أتل ما حرم ربكم، تلاوت کناں ما قرآن مجید ءَ ہما چیزے کہ اللہ شمئے سرا حرام کتگاں۔ آ حرام کتگیں چیز چیاں؟ ألا تشركوا به شيئا، کو اللہ کسا شریک مکنے۔ شرک اللہ حرام کتا۔ دومی چیز، مات پتانی نافرمانی اللہ حرام کتا۔ انچوک شرک حرام ہے، انچو قبر سجدہ کنگ حرام ہیں، قبر کرا روگ و چہ قبرا لوٹگ حرام ہیں، پیر و فقیر دیما سجدہ کنگ و آئی قبر سرا روگ و پس کشگ حرام ہیں، تئی درستیں اعمال برباد باں۔ پیر و فقیر و ساحران کرا روگ و تعویذ گرگ و آ تعویذاں گٹا بندگ حرام ہیں، آ تعویذان سرا یقین کنگ حرام ہیں، ساحران کرا روگ کفر توکا مردم شامل بی، اے حرام ہیں چیزاں۔ ہمے وڑا مات پتانی نافرمانی ہم حرام ہیں۔ اللہ تعالی فرمانی، وبالوالدین احسانا، گوں وتی مات پتاں نیکی بکن۔ ہمے وڑا اللہ تعالی سورہ بقرہ توکا دگہ جاہ فرمانی، وإذ أخذنا ميثاق بني إسرائيل، بنی اسرائیل ما عہد و پیمان گپت۔ سمجھن، عہد و پیمان، میثاق ہما پختہ عہدا گوشاں، ہما یقینی عہدا کہ آئی خلاف ورزی سوال ہی پیداک نبی۔ آ چیئے؟ ألا تعبدوا إلا الله، بغیر اللہ دگہ کسی بندگی و عبادت مکنے۔ وبالوالدين إحسانا، اور گوں وتی مات پتاں نیکی بکن۔ قرآن پریں وڑیں آیاتا۔ اولی حق اللہ ئیگیں کہ ما اللہ بندگی عبادت بکنیں، گوں اللہ کسا شریک مکنیں۔ دومی حق رسول اللہ صلی اللہ علیہ وسلم ئیگیں کہ ما اللہ رسول ہر گپا بزوریں اور ہر آئی منع کتگیں چیزا چہ وتارا بروکیں۔ سیمی حق انسانانی توکا آ سمجھانا اللہ مئے سرا ایر کتا مات پتانی حق ایں کہ ما مات پتاں سرا گوں نیکی بکنیں۔ اگر مات پت کافراں، مات پت مشرکاں، چک مسلمانے، اگر مات پت چکا گوشاں تو شرک بکن، کفر توکا بیا، اللہ بند ادا مات پت حبر زورگیں۔ اللہ تعالی فرمانے، وإن جاهداك على أن تشرك بي، سمجھانا، اگر آ ترا اے کوشش کنن کہ تو گوما شرک بکائیں، دینا یلہ بدئے، ادا آہانی گپا مزور۔ بلے دنیاوی اعتبارا آہانی ہر سمجھانا اطاعتا بکن، آہانی خدمتا بکن، آہانا خوراک بدے، آہانا پوشاک بدے، آہانی عزتا بکن، آہانا گوں ترندیں آوازا گپ مجن، آہانا ہکل مدے، آہانی سرا گوں رحمتا، گوں سمجھانا اخلاقا پیش بیا۔ بلے مشرکاں، بلے کافراں، تو موحدی مسلمانی ئے، بلے مات پتانی نافرمانی اور مات پتانی سمجھانا تکلیف دیگ ہچ صورت جائز نہ انت تی واسطہ۔ اور آ مات پت کہ مسلمان انت، تو ہم مسلمانی ئے، آہانی ڈبل احترام تی واسطہ ضرورت ایں۔ ہمے وڑا سمجھانا اللہ تعالی فرمانی، وصاحبهما في الدنيا معروفا، اے دنیا توکا تئی مشرکیں مات پت، کافریں مات پت، آ مشرکاں، کافراں، اسلام دشمناں، دنیاوی اعتبارا تو گوں آہاں نیکی بکن۔ البتہ آہانی آ عقیدہ و گپا مزور کہ اگاں آ ترا شنگ اللہ شرک بکن یا نماز مکن یا روچگ مدار یا دینا یلہ بدے، ادا اللہ تعالی فرمانی آہانی گپا مزور۔ تو انشاءاللہ دیم ترا ما موضوع بیان کنان کناں۔